شرف مندا بنو کا السلام علیکم گلوکار رشید بابر نا والیو نمبر 16 نما خدمت حاضر ماس جالاوان اسٹیڈیو خزرا اور ریکارڈنگ انجینئر نواز اسیر اور دا کیسٹ نا سازندگان تا پنج دا وڑتو سروزا فقیر جان آرام والا اور کی بورڈا روک سبا ڈولکا علی ساکی دا کیسٹ نا سلیکشن سکندر ظہیر اور ترتیب شاعر داد محمد لیڈی کنا مجلس نا مہمان خوشدار سونیا نعمت اللہ سمالانی اور استاد ابراہیم سمالانی فیروز آبادان استاد شریف ٹریکٹر ڈیور کنا ایلو منظور احمد خوشدار چمرو کا ننا انے نو ایلو مس سعید جان سمالانی اور گدر چھڈان کجوم جان ارمان شاعر دوست علی ارمان خاص بتاون سردار موبائل سینٹر خوشدار جمیل جان سمالانی اہم سعید جان سمالانی سونی موبائل سینٹر خوشدار گلزار میرا جی پریس موبائل سینٹر خوشدار محمد خان جت تک سپنا موبائل سینٹر خلیل احمد گرگناڑی زیب موبائل سینٹر علیم زیب حیدرانی زہری زیب موبائل سینٹر سعید احمد زہری عبداللہ ویسانی بشیر موبائل سینٹر منان زہری ملاحظہ ओ सनम
خن خن دے اگر پائی رے منائی کا پرا دے ناشن میں پرا خن خن دے اگر پائی رے منائی کا پرا ओ सनम ही मरकना